السلام علیکم منی یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید شما درو جوڑ وش اتاں، ما بھی وش الحمدللہ، اللہ شکریں۔ شما مرچی ویڈیو چہ پتہ چلتا کہ من چی بنائینگے آں۔ من بنائینگتا مرچی زکینی دگہ آلو جو استیں، قیمہ برے گوشنت نا، قیمہ برے، ہمے والا بنائینتا۔ اے ہمے سادیں بٹگ ما باز وشاں۔ ما عمرہ بنائینا، گڑا مرچی من بنائینگے اتگاں، گڑا من گو شمے ما شیئر کناں شی ریسیپی ءَ۔ زکینی من گتا، شما کوئی بھی سبزی دگہ یا کالی آلو بھی بنائینت کت کنے تاں۔ من نزاناں انگو زکینی رسی نہ رسی۔ نی ہمیشیں، بہرحال من زکینی ءَ زیرگیاں چو پورئی ءَ نہ چیلگیانے، کالی ایشی ءَ گوما ہمے کمو چو لائن کنگیانی نا۔ چیا ایشی ءِ پوست بھی چی نہیں، سک نہ بھی، ایشی ءِ پوست نرمی۔ اگر کسی ءِ کرا انچیں پیلر چی نیستیں، گڑا ایشی ءَ گوما بکنتے، فورک ءِ گوما نا۔ اے چی گوشنتے ایشی ءَ را؟ کانٹا۔ فورک ءِ گوما انچو بکنتے، گڑا انچوش کالی انچو ہی کنگی، چو لین لین بہ بی، بس ضروری نہیں کہ باز چی بہ بی۔ ڈیزائن ءِ واسطہ شر لگی۔ جب بیک بی نا، گڑا باز شر لگی۔ چلو، ما ہمے انچوش کتاں، ایر کتاں زکینی، نی من زرتا قیمہ۔ قیمہ منی یک پائے، آئی ءِ توکا من مانکو یک درمیانہ سائز ءِ پیمازی من مانکو، بلے چاپ کتگیں ایرت ایرت نا۔ دگہ یک ٹی اسپون من ہمے گارلک پاؤڈر مانکو نا، توم ءِ پاؤڈر مانکو، بلے شما توم ءِ پیسٹ بھی مان کت کنے تاں۔ سیرکے یا توم ءِ نا ہمشی۔ پدا اے رندا ما مانکو یک ٹی اسپونے ہمے کٹھیلا مرچے، دگہ یک ٹی اسپون من مانکو ایشی توکا پیپریکا، دگہ من مانکو یک ٹیبل اسپونے زیرہ پاؤڈر، دگہ من ایشی توکا مانکو واد وتی حسابا۔ نیم چمچی پلپل مان کت۔ نی من زو ایشی ءَ را شری ءِ سرا ہمے مکس کتاں، گڑا کمو دیر ءِ واسطہ ایر کتاں۔ چونی ءَ من زیراں شپا بھی میرینیٹ کناں، کدی ایر کنانے، کدی 2 گھنٹہ پیسرا چی، بلے انی من کالی 10، 15 منٹ ایر کتاں، چیا کہ من جلدی جلدی اتکاں، جب من کارا چی اتکاں، چکاں گوں ای بنائین، گڑا منی کرا ہستا زکینی بھی، انچو جو من زکینی لوف بنائین ترتا، دگہ آلو گڑا من ای بنائینتاں جلدی جلدی ہمشی۔ میرینیٹ کنے گڑا قیمہ ءِ توکا زیادہ ٹیسٹ کئے۔ ایشی من آلو بھی برتاں چوش، آلو ءَ بھی ہمے زنڈی زنڈی ٹکر کنگی ءَ تاکہ چیا کہ ما ایشی ءَ نہ زیریں چو توک ءِ جو گودیں، توک ءِ چیزا کشیں خالی کنینے نا، چو پیالہ ڈولا بنائینگی آں۔ زکینی بھی انچو بنائینگی آں۔ زکینی ءِ توک ءَ چو باز آرام ءِ سرا بی، بلے آلو باز مشکل نا کمو، بلے زور دئے چمچی ءِ گوما چو کشے ءَ در کئے آرام ءِ سرا۔ ایشی زکینی ءَ و نرمیں، اے در کئے توکا چی۔ ایشانی توک ءِ چیزاں کش، بلے اے توک ءَ بھی دور نہ دیگی آں۔ اے توک ءِ گوما تو مزہ ءِ سرا یک دگہ بھی سبزی ءَ تو بنائینت کت کنے، ایشانی گوما آلو ءِ دگہ زکینی ءِ۔ من وا پلاؤ بھی بنائیناں ہمیشی گوما۔ ہاں، بٹے گوما مان کنانے، مکس کنانے، گڑا انچو وشیں سبزی ءِ پلاؤ بنی، زکینی ءِ دگہ آلو ءِ۔ من ہمیشی کشگیانے درستاناں من یک یک کو کشتاں، آلو بھی انچوش کتاں، بلے من آلواں زیراں ڈیپ فرائی کناں کمو، مطلب نیم پچک کنانے، نیم پچاں آلو گڑا کشانے، چیا کہ اوون ءِ توکا جب ما مان کنینے گڑا آلو جو استیں آ باز دیر ءَ چی بی نا گردی، اور زکینی جو استیں آ جلدی نرم بی۔ زکینی باز جلدی نرم بی، دگہ آلو ٹائم لگانی ایرا۔ گڑا ہمیشکا من زیراں آلو آنا کمو فرائی کناں، تاکہ جب اوون ءِ توکا رواں گڑا دوئینانی ٹائمنگ یک بہ بی۔ باز فرائی نہ کنانے، پورا نرم نہ کنانے، بس کمو فرائی کنانے۔ دگہ یک ہبرے ہمچوشیں بی، اے بی آ کہ آلو جو استیں، جب تو ایرا فرائی کنے نا، کمو ڈنا چی فرائی کنے، نی تو بیکنگ ءَ مان کنے یا فلڈ چیزے بنائینگا بئے، گڑا آ وتی شیپ ءَ داری۔ آ ڈول آ ٹکر بی، چورا بی نا، اے ڈول پورا سچی سالم بی در کئیت فرائی کتگیں۔ اشی من درو الگ الگ کتا، نی من ایشی توکا قیمہ مان کنگیا۔ ہمے جو من میرینیٹ کتا، ایر کتا تا، ہمے قیمہ ءَ من مان کنگیا۔ قیمہ ءَ جب مان کناں، گڑا اے من بیکنگ ڈش زرتا، 9 بائی 13 ءِ۔ نی آ شمے سریں، شما چکرا بنائینگے نا، آ شمے وتی کوانٹٹی ءِ سریں۔ نی من ایشی توکا درستاں زیراں، بیکنگ ٹرے ءَ من برے تیل زرتا، برش کتا، جتا۔ نی من اشانا زیرگیاں، قیمہ آنا فل کنگیاں، مان کنگیاں، اشانا ایر کنان کنگیاں درستاں۔ آلوآں بھی انچو ایر کناں، دگہ زوکینیاں بھی انچوش درستاں ایر کناں۔ گڑا ما اشی ءَ یک ساسے بنائینیں۔ آ ساس مئے چون بنی، آ بھی انی دیما من شمارا گوشاں۔ آسانیں پورا، اے باز آسانیں ریسیپی اے۔ دگہ ایشی ذائقہ بھی باز وش بی، دگہ ڈفرنٹیں بھی۔ دگہ ضروری بھی نہ ایں، راست گوشی، ایشی ءَ تو ما چولے سرا بھی، باپے سرا اڈ کت کنیتاں۔ خالی ہمے درو پروسیجراں کنیتاں، بلے بیکنگ ڈش ءِ توکا مان کنگے بجائے یک انچیں کڑائی ءَ بچکو چو پچیں دپے چی ءِ توکا مان کنے، کڑائی ءَ جو پرائیں بہ بی، آئی ءِ توکا چو پورا لیئر، یک لیئرے دئیگی، ڈبل نہ دئیگی کنگی، گڑا ہما ساس، ہما پروسیجر کنگی آں، پدا آستے آسے سرا بس گردگی، آستے آسے سرا وت گردی۔ نی اشیں آلو ءِ توکا بھی آلو پکاں، کمو سرد بیتاں، گڑا من زو آلو ءِ توکا بھی ہمے قیمہ ءَ مان کنگیاں۔ نی اشانا ما زیریں اوون ءَ مان کناں۔ انی اوون ءَ مان نہ کناں، سوری۔ انی اشی توکا ساس مان کنیں ما۔ انی اشی ساس ءَ من گراداں۔ اشی ساس ءِ واسطہ من یک لوئیگے توکا ہمے 3 کوپ آپے گوما ٹومیٹو پیسٹ، دگہ مسالہ ہور کنیں ما گرادیں۔ انی من شمارا پیش دارناں، نی مئے اے تیار بیتاں۔ تقریباً یک دو دگہ بچتا مان کناں۔ اوکے، اشیں۔ نی لوئیگے توکا من زیراں، کمو تیل مان کو، من وا چلی آئل مان کو جو من بنائینتگاں بیتگاں، بلے شما ہرچ تیلے مان کنیت، بچکو انچو عام تیل بھی ورگ گرادگے مان کت کنیت۔ آئی ءَ رند نی من زیراں ایشی توکا 4 ٹیبل اسپون ٹمیٹو پیسٹ مان کناں۔ 4 ٹیبل اسپون من مان کناں، ایشی توکا پدا من مان کناں 3 کوپ آپ۔ 3 کوپ آپ مان کناں۔ گڑا اے کمو لاڑ بیگے چیئے بیاں، گڑا من ایشی توکا زیراں مسالہ مان کناں۔ نوں مسالہ جو بیاں میں اچوشاں کہ اشیں ٹومیٹو پیسٹ من 4 ٹیبل اسپون پورا مان کتا ایشی توکا۔ کمو مکس کناں تاکہ آپ دگہ ٹومیٹو پیسٹ مکس بیاں۔ واد ایشی توکا وتی حسابا شما مان کنے، من وتی حسابا مان کنانا، لہتیں کم وا، لہتیں باز وا۔ ایشی توکا مان کنگے نیم ٹی اسپون پلپل، 1 ٹی اسپون زیرہ پاؤڈر، دگہ 1 ٹی اسپون ہمے سیرکے پاؤڈر، تومے پاؤڈر یا پیسٹ مان کن، چکرینگی کمو یک دو لاڑ ورتگے نی اشانا۔ نی من ایشی توکا مان کو چلی پیسٹ، ضروری نہیں، اے یک آپشنل ایں۔ ہاں، چلی پیسٹ جو ہستیں آپشنل ایں، انچو من کہ راستہ من مان کو اور منا وش بھی بی ایشی ٹیسٹ نا۔ نی اشاں زیراں کمو گراداں، گڑا من زیراں ایشی ءَ را ہمے اشانی سرا ایک بس نی اشی چہ لاڑ وارتگ ات، شری ءِ سرا اے 5 منٹ تک بوائل بیگا بیتگاں نا۔ نی آئی ءَ رند نی من زیراں ایشی ءَ را ایشی ءِ سرا دیاں، اے درستینانی سرا۔ جب لوئیگ ءِ توکا بنائینگ ءَ اتاں شما بچکو کڑائی ءِ توکا چولے سرا، گڑا پورا ہمے پروسیجر، ہمے آپ ماپ مان کنگی ایں، گڑا آستے آسے سرا دپ ٹائٹ بند کنگی، بس دمے سرا گردگی آں۔ نی ایشی من ایشی ءَ کور کنگی آں، گڑا من ایشی ءَ زیراں اوون ءِ توکا مان کناں، 350 ڈگری فیرنہائٹ ءِ توکا 1 گھنٹہ ءَ بیک کنانی۔ اگر گیس ءِ اوون ایں گڑا 180 ڈگری، 180 ڈگری سینٹی گریڈ ءِ توکا، گڑا وتی ٹیمپریچر ءَ شما بچارے، گیس ءِ ٹائمنگ دگہ بے اور الیکٹرک ءِ دگہ بے۔ ایشی من تیار بیتاں اے زوکینی پوٹیٹو بیکڈ منس میٹ والا۔ گڑا سادیں بٹگ ما باز وش بیائیں۔ امید ہے شمارا مرچیگیں ریسیپی پسند اتکا۔ شیئر، سبسکرائب بکنیتاں، لائک بکنیتاں ویڈیو آنا، دگہ وتی خیال ایر کنیتاں، وتی دعایانی توکا یاد کنیتاں۔ اللہ نگہبان۔